Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la sixième année d'enseignement primaire. Donc aujourd'hui, nous avons une leçon de conjugaison intitulée le passé composé de l'indicatif des verbes usuels dans la page 50 et 51. Donc on passe à la page 50. Ce que je sais. Mada arif. Conjugue le verbe avoir et le verbe être au présent de l'indicatif à toutes les personnes. Donc on va conjuguer avoir et être. Donc ce que je sais. Donc on va conjuguer avoir et être. Donc بالنسبة avoir ou بالنسبة être. Donc غادي نحطو les personnes. Je, tu, il ou bien elle, nous, vous, il ou bien elle. Donc هادو هما les personnes. Donc les personnes. Donc عندنا بالنسبة لأفوا كنقولو جي. بيان سور خصنا نحيدو هاد الأو ولكن هنايا كنقولو جي سوي. tu as, tu y es. علاش دابا كيطلبوا مننا هادشي؟ لأننا هنا بصدد تصريف الباسي كومبوزي والباسي كومبوزي كيحتاج avoir et être. Donc هنايا il a, il est. Nous avons, nous sommes. Vous avez, vous êtes. Vous êtes. Ils ont, ils sont. Donc, il y a la conjugaison de les verbes. On passe à j'observe et je découvre. Il a parlé de la solidarité. يتحدث عن التضامن. Vous avez suivi tous les conseils. يعني تبعتي كل النصائح. Nous avons appris beaucoup de choses. تعلمنا بزاف ديال الحوايج. Tu as fini par tout comprendre. Donc ساليتي وانت فاهم كل شيء. Ils sont venus pour l'élection. إذا جاوا من أجل الانتخاب. إذا غادي نمشيو لي كيستيون ديال je manipule et je réfléchis. Je souligne les verbes. Souligne pardon les verbes et indique leur groupe. Donc tout d'abord غادي نسطرو تحت les verbes. Donc عندنا الفيرب الأول ديال لا فراز الأولى هو parler, a parlé. هنا avait suivi. هنا avons appris. هنا tu as fini. هنا sont venus. Donc هادو هما ولكن قالوا لنا souligner. On va souligner. دابا أنا درت الماركور غير باش يبانو لينا. دابا on va souligner c'est-à-dire هادي هي souligner. دابا بالنسبة لا كيسيون الثانية خصنا لي جروب. دونك leur groupe خصنا نحددو دو كيل جروب ساجيتيل. دونك بالنسبة لا كيسيون الأولى الجروب. دونك غنكتبو هاد لي فيرب a parler. A parler. Donc هنايا سي لو فيرب parler. Donc c'est un verbe premier groupe. Premier groupe. بالنسبة avait suivi. دابا شكون هو لو فيرب اللي مسرب؟ بيان سور سي suivi. أما هذا غير auxiliaire. Suivre. هذا suivre c'est un verbe du troisième groupe. On appris. C'est apprendre, c'est un verbe du troisième groupe. Tu y as fini. غادي نشوفوا هذا كيتسالى فينيغ. دونك كيتسالى بإي غادي نشوفوه واش هو كيتصرف بإيسون ولا بلا إيسون. شنو كنقولوا نو فينيسون. دونك دوزيام جروب. ثم لو ديرنيي فيرب sont venus. sont venus. هاد لو فيرب venir. دونك كيتسالى بإي ولكن كنقولوا في البريزون كنقولوا نو فونون. كنقولوا nous venissons. Ce qui fait c'est un verbe du troisième groupe. Donc هادو هما لي جروب كنسى هاد لي فيرب. ندوزو la deuxième question. De combien de mots sont-ils formés?
Donc ils sont formés de deux mots. Ils sont formés. إذن هاد les verbes كيتكونوا من جوج كلمات. Ils sont formés de deux mots. Quels sont؟ إذن هنايا شكون هما هاد لي مو؟ دونك غادي نجاوبو دابا في ورقة مستقلة لأن مكاينش ليسباس للأسف. دونك شكون هما هاد لي دو مو؟ كاين عندنا l'auxiliaire avoir ou bien être على حساب le verbe plus le participe passé. هنايا مثلا avoir a كتعني l'auxiliaire avoir au présent زائد le participe passé. À quel temps sont-ils conjugués? Donc au passé composé. C'est le temps de passé composé. Mais les phrases A et D à la première personne du pluriel. Donc la phrase A هي هذه ولا phrase D هي هذه. غادي نرجعوهم la première personne du pluriel, c'est-à-dire nous. Donc qu'est-ce qu'on va dire? غادي نقولوا nous avons تغييرات غادي تحدث على هذه. غادي نقولوا nous avons parlé de la solidarité. بالنسبة لدي tu as fini. إلا بغينا نقولوا nous avons fini. Nous avons fini par tout comprendre. Par tout comprendre. Donc, que remarques-tu? Donc, je remarque que le participe passé n'a pas changé. Le participe passé, là, لاحظوا هنايا كاين هنا parler بقى هو parler. fini بقات بحال هادي. ما كاينش ce qu'on appelle l'accord. Donc, le participe passé est le même. Le participe est le même. La cinquième phrase, la cinquième question. Dans la phrase E, le participe passé est accordé. Pourquoi? هنا كاين accord. لاحظوا هنايا كاينه واحد لا بيتيت اس هنا. ما نحقروش هذيك الاس. هاد الاس هادي. هاد الاس c'est une هذاك c'est l'accord. Donc le participe passé est accordé. هنا il n'est pas accordé. D'accord? N'a pas changé, c'est-à-dire n'est pas accordé. Et là, il est accordé. Pourquoi? Car venir, le verbe venir, se conjugue avec être. Donc, avec être, qui connaît l'accord, sans être, avec avoir, et donc, ma avoir, pas d'accord. Mais être, il y a un accord. Donc on passe à la construction de la règle. Complète avec les éléments suivants, groupe, auxiliaire, genre, passé. Le passé composé exprime une action passée. Le passé composé كيعبر لنا على واحد l'action, واحد الفعل ولا واحد الحدث في الماضي. Donc c'est une action كنقولوا passé. Achevé au moment où l'on parle. يعني passé au moment de l'on parle. يعني هي ماضية على الوقت اللي رحنا فيه. Donc un verbe conjugué au passé composé est formé منش l'auxiliaire avoir ou être au présent زائد le participe passé. Donc داكشي معروف. Quand le participe passé est employé avec l'auxiliaire. إذا فاش يتستعمل فاش كنصرفو avec l'auxiliaire avoir, il ne s'accorde jamais avec le sujet. بحال هاد الحالات هنايا
quand le participe passé est employé avec l'auxiliaire être, il s'accorde toujours en nombre. هو كتبوا لنا لو نومبر اي اون جونغ. هنايا تجي جونغ هادي يعني في النوع والعدد. لو جونغ النوع يعني النوع يعني واش مذكر ولا مؤنث. لي فيرب دو بروميير جروب هنا جروب ont un participe passé en اي. اذا جميع لي فيرب ديال بروميير جروب البارتيسيب باسي ديالهم هكا. دوزيام جروب هكا. بالنسبه للتروازيام جروب كاين دي كا اكسبسيونيل، مثلا كاين شي خطرات كنلقاو اي، كاين او، كاين تي، ولكن سني با اون ريغل جينيرال. هنا لا ريغل اي جينيرال، هنا لا ريغل اي جينيرال، هنا لا، لا ريغل ني با جينيرال. كتطبق مرات كنلقاو لي فيرب اي، مرات او، مرات تي، مرات اس، مرات شي حاجه يعني في شكل. دونك اتونسيون او فيرب الي. دونك الي معروف بانه سي ان فيرب دو تروازيام جروب، وكذلك معروف على انه كيتصرف افيك اتر، ما كيتصرفش افيك افوار. هادشي غادي نشوفوه بطبيعه الحال خلال لي زيكزيرسيس. دونك جو مونطري. دونك غنمشيو لاباج 51. souligne le participe passé des verbes du premier groupe. اذا هنا شكون هما بعدا اصلا هنا لي بارتيسيب باسي. بارتيسيب باسي هو هذا بارتيسيب باسي، هذا بارتيسيب باسي، هذا وهذا، ولكن شكون فيهم بروميير جروب؟ نرجعوا لا ريغل. شنو كتقول لا ريغل؟ اللي كيتسالاو ب اكسون. دونك نشوف هنا واش كاينه اكسون. لا هنا وي. اذا هذا سي ان فيرب بروميير جروب، هذا وي سي ان فيرب بروميير جروب، غير هو زايده اس د لاكور. هذا لا، هذا وي. دونك هادو هما لي فيرب، ثلاثه د لي فيرب ديال بروميير جروب اللي عندنا تما. donne le participe passé des verbes suivants. شنو غادي نديرو دابا؟ غادي ناخذوا لي فيرب بروميير جروب ونطبقوا عليهم لا ريغل بروميير جروب. هذا بروميير جروب، هذا بروميير جروب، هذا لا، هذا تروازيام جروب، ولكن كتطبق عليه القاعده دو بروميير جروب. نشوفوا شكون هما لي فيرب دو دوزيام جروب. روجير فقط. لي زوتر سو سون دي فيرب دو تروازيام جروب. هادو بثلاثه بهم. إذن إلا بغينا نصيغو البارتيسيب باسي نتاع البروميير جروب شنو كنديرو؟ كنكتبو مارش راديكال وكنزيدو او اكسون. نيطوا ونزيدو نيطواي ونزيدو او اكسون. دونك هادي هي الطريقة ديال صياغة بروميير جروب. دوزيام جروب كنحيدو غير ار. دونك روجي. بالنسبة للتروازيام جروب مرات كل مرة شنو كنقول؟ هنايا مثلا بارتي في هاد الحالة. هنا entreprendu. entreprendu. هنا الي بحال دوزيام جروب، بحال بروميير جروب، ولكن الي كيتعتبر ان فيرب ديال بروميير ديال تروازيام جروب واخا هو عنده البارتيسيب باسي. علاش حنا صنفناه؟ نورمالمون خصو يتصنف بروميير جروب، ولكن هو في لا كونجوغيزون ديالو كيتغير في البريزون. كنقولوا جو في يعني كيوقع عليه شي الراديكال ديالو كيتبدل، ولكن لي فيرب ديال بروميير جروب كيحافظوا على الراديكال. علاش هما صنفوهم بروميير جروب. كذلك دوزيام جروب. غادي نمشيو لجو ميفالي. conjugue les verbes suivants au passé composé, au présent, aux personnes demandées. Donc عندنا choisir, travailler, grandir, aller, mettre. هنا غنصرفو مع tu ومع vous ومع on. هنايا مع elle avec s, je, il. هنا nous, il, tu. هنا je, elle, il. هنا tu, هنا nous, هنا vous. Donc pour s'organiser دابا بقى لينا غير نحطو لا كونجيغاسيون. هنايا عندنا choisir première des choses نشوفو est-ce que c'est un verbe qui se conjugue avec être ولا avoir. دونك الطريقه ديال التصريف باسي كومبوزي هي هذه. كنشوف première des choses واش avoir ولا être. من بعد كنصيغ participe passé. من بعد ما كنلقى البارتيسيب باسي
شنو كندير؟ كنشوف لا بيرسون دونك بارتيسيب باسي لا بيرسون اللي كنصرف فيها. من بعد كنصرف اتر ولا افوار بريزون، اتر ou bien avoir présent suivant ديك لا بيرسون. ومن بعد كنتبع على البارتيسيب باسي avec l'accord ولا sans accord على حساب participe passé إما بلاكور ولا sans accord. دونك هذه هي لا ميثود اللي خصني نتبع. دونك هادشي اللي غادي نمشي نشوف دابا. عندنا شوازير، شوازير il se conjugue avec avoir. إذا مع avoir دونك غادي نمشي نشوفو لا بيرسون كنصرف تي. إذا كيسك جو في دير؟ جو في دير tu as. نمشي للفيرب participe passé نتاعو سي ان فيرب دو دوزيام جروب دونك غنقولو شوازي. ما كاينش لاكور، ما نزيد لا اس لا او لا حتى شي حاجه. هنايا كذلك عندي لا بيرسون غنقولو فوزافي شوازي. هنايا هادي سي لا ميم شوز كو il دونك اون ا شوازي. on a choisi. Le deuxième verbe, travailler. Travailler, c'est un verbe premier groupe. Donc, il se conjugue avec avoir. Qu'est-ce qu'on va dire? On va dire ils ont travaillé. Participe passé نتاعو او اكسون لانه premier groupe. هنايا جي غادي نحيد هذيك الاو. دونك جي travaillé. ما كاينش لاكور. هنايا il a travaillé. grandir. شنو غادي نقول؟ donc grandir nous avons avoir. Nous avons grandi. C'est un verbe du deuxième groupe. Ils ont grandi. Tu as grandi. هنا aller. Aller se conjugue avec être. إذا غادي نقولو je suis. aller. هنا ما كانش لاكور حيت أصلا premier singulier هنايا. هنا غادي نقولو ils sont allés. هنا غادي نستحضروا لاكور. شنو لاكور؟ عندنا او ديال الفيمينا و اس ديال البلوريال. هنا ils sont allés غادي نديرو غير اس ديال الفيمينا، ما غنديروش او ديال اس ديال البلوريال، ما غنديروش او ديال الفيمينا. هنا tu as mis. اذا avec avoir. لاحظتوا لو فيرب كيفاش tu as mis. nous avons mis. vous avez mis. ما كاينش اكور حيت كنصرفو مع افوار. هاد اس اصليه، هاد اس ماشي ديال لاكور. دونك غادي نمشيو جو recopier les phrases en conjuguant les verbes au passé composé. attention aux accords. فاش كيقولوا لي attention aux accords c'est-à-dire كاين دي فيرب اللي كيتصرفوا مع être. داكور. دونك هنا il discute. شكون هو لي فيرب؟ بعدا نحددوا لي فيرب. عندنا لو فيرب هنا discuter، عندنا arriver، عندنا monter وعندنا descendre. هاد لي فيرب بحال اللي غادي نصرفوهم هما مصرفين في البريزون، حنا نرجعوهم لا الباسي كومبوزي. دونك غادي نقولوا il. هنا il a discuté etc. لو بروجي etc. حيت هاد لو فيرب باسي بارتيسيب باسي نتاعو هذا و افيك il a etc. دونك هنا ils sont هذا كيتصرف مع être. غادي نقولوا ils sont arrivés. دونك هنا ils sont arrivés. donc ils sont arrivés. هذا البروميير جروب ولكن غادي نزيدو لو اس حيت عندنا هنا il la troisième personne. ils sont arrivés à convaincre les autres. les filles. donc هنا فاش كنقولوا les filles c'est la même chose que elles. donc les filles sont montées. غادي نزيدو او ديال الفيمينا حيت عندنا لي في و اس ديال البلوريال حيت عندنا بزاف اتسيتيرا. كمال سي لا ميم شوز كو il. وهاد لو فيرب كيتصرف مع اتر. دونك شنو غنقولو؟ كمال اي ديسوندي.
et descendu ما نديروش l'accord حيت اصلا singulier. دونك فوالا بالنسبه لهاد لا كيستيون هادو. ولكن هنا كاين اللي كيقول لك descendre c'est un verbe qui se conjugue avec avoir. هنا ربما داروا جوج بلايص peut-être conjugué avec être et peut-être conjugué avec avoir. لهذا انا غادي نديرهم بجوج et c'est à vous de choisir. دونك علاش هنا كاين بجوج صديق. انا في نظري حيت هو هابط اذا هنايا كاينه اون اكسيون ماشي ايتا. جو كخوا انا في هذه الحاله avec être. Donc voilà, c'est la fin de la séance concernant le passé composé des verbes usuels, mes apprentissages de français 6e année primaire.